پشتا تلاوت کلام الہی سرا ہے مجلس و آغاز و کروش ہوئے ہغار اچھی اوطن جو قاری جناب قاری منیر الدین صاحب کے گزارش کو مان کی کیسے آیا تشریف بنگی تھی کان دل سوز آوازار اس پہاڑ دین پر نور کوئی جناب قاری منیر الدین صاحب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. جناب قاری منیر الدین صاحب اس پشتا تلاوت کلام الہی و پیش کروش ہے ہغار اچھی اوطن جو قاری جناب مبشر الحسن صاحب دعوت دمان کی کیسے حیا کی تھی کان دل سوز آوازار اس پہاڑیاں منور کوئی
اس پر پھپھرا جناب مبشر الحسن صاحب کہ ہو تعلق ربیع القرآن سے شعر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو جزاک.